bien aimé qu'on prend l'exemple de Tafila. Qu'on l'exemple de Tafila parmi toute l'Algérie. Inch'Allah. Inch'Allah. Voilà le projet, malheureusement, n'était pas accepté par la suite. Il a été accepté une fois. Docteur Nouh. Masha'Allah. Là, il respecte l'environnement. Ça a été fait avec des matériaux locaux. Regarde, la cité, elle a été réalisée au moindre prix avec des matériaux locaux. الله يبارك. يعني ما كان حتى حاجه اللي جات من برا. C'est avec de la chaux, avec du sable de Gardaïa et la pierre. Le gypse, c'est à Gardaïa qui est fait, le plâtre, c'est des matériaux locaux. Et les planchers sont faits avec des troncs de palmier, des portions de troncs de palmier. الله يبارك. راهي جينا هنا في غردايه، رانا في الجنه. C'est un projet qui a coûté au logement d'antan, je parle de ça les années 85, à 800 000 dinars le logement. 800 000. Voilà. C'est donc très accessible. Et c'est des logements qui marchent chauffés au rez-de-chaussée, étage et terrasse, individuels. Bon. Ah ouais, machallah. Solidité et propreté. Avec ces montagnes de pierre, enfin ces petites collines de pierre, on va s'arrêter là-haut, vous allez voir ce qui a été réalisé sur ces monticules de pierre. ولا جنة يعني جبل ولا جنة ما شاء الله باسكو خدامين ما شاء الله غردايه سي دي ترافايور ان شاء الله والله ça fait plaisir ça fait plaisir دونك باه نبداو الورد ما شاء الله regardez c'est quand même agréable كي توصلوا غردايه تشوفوا الورد ما شاء الله avec le palmier symbole du désert ça fait plaisir quand même عينا تفرح هاكا كتشوفوا بعينيكم فوالا لا بيل غردايه لا بيرلو دي ديزير فوالا حاجه تفرح حاجه تفرح باه نبداو باه نبداو بالنا ماشي عارف ولا نروحوا لهذيك البلاصه تدخل داخل تافيلال كيما بغيت نتوما جو سوي انا تبعكم انا كيما بغيتو نتوما البروغرام تاعك البروغرام تاعي تحكم يلا بسم الله هيا سبحانه بسم الله سي كمان انكرويابل شوفوا الجنان لا الديزير كيما بغيتو يلا ساكري طروط باش ندخلوا لداخل نعاودوا نخرجوا ونعاودوا نوليو نطلعوا للجنان هنايا كيما بغيتو انا نتبعكم انايا يلا هيا بسم الله فوالا شوفوا الجنة هنايا في غردايه ما شاء الله خدامين regardez la verdure là-bas دقيقة برك en plein désert راكم في الصحراء شوفوا ما شاء الله température في اللوم 30 degrés في الصيف تطلع حتى 70 exactement comme ça on a une visite guidée ما شاء الله on a une visite guidée كيفاه تقدروا ديروه هنا في غردايه وفي 48 ولايه ما نقدروش نديروها علاه Moi, nous sommes la dernière wilaya, par contre. Il n'y a rien été réalisé. Au niveau de l'organisation, au niveau étatique. Hein. Ah oui. Si on voit ce qui a été construit dans les autres wilayas, et notre wilaya, nous sommes vraiment... Heureusement, ما بناوش هنا في غردايه واش بناو في الولايات الاخرين. كارثه واش بناو. كارثه. والله كارثه. كي تشوف لا ديفيرونس هنا كنا بناو كيما هاك. هذه صافي بليزير وي لو كان يبنوا كيما هاك كاع في الجزائر وي يعني معاك. Elle a reçu un prix هاد لا سيتي هذه مونديال على ليشيل مونديال. الله يبارك. ماشي بنيه تاع شناوه اليوم يديروا في 48 ولايه. توت ناتوريل. توت ناتوريل. طوني on va juste montrer la verdure من بعد نحكي على لو بري مونديال هذا. خلاص صافي بليزير ولا لا كي تشوفوا ان بارك كيما هاك. راكم في الصحراء يا ولاد الجزائر. دوكا حاليا في 30 دغري. à l'ombre. 36 درجه à l'ombre. Donc هذه لا on va appeler ça la cité. هذه عيطوها تافيلال هذه. C'est une cité qui est rattachée à Benizgan. C'est Tafilalt. Donc c'est un Benizgan projet est les partie années de Radaya. 85 il a démarré. Oui.
في 85 والحمد لله راهم ساكنين الناس لاباس وكايدين الحمد لله. توتي بيو هنايا سوق بلاص يديروها كلشي سور بلاس. كلشي سير بلاص. الله يبارك. ميم ديشي ريسيكلاج. ميم الغوسيكلاج ها نشوفوا الغوسيكلاج تاع في غردايه. رانا في غردايه رانا في الجزائر. يا اوكي سالتي. شوفوا غوسيكلاج ميدين غردايه. حاجه تفرح. صافي بليزير تقول رانا في اوروبا. ان شاء الله جاي بيان ايمي ليكزومبل parmi les 4 ولايات مالوغوزمون هذا بروجي بدا هناك بدا هنا. لا ما نقدروش نديروا هكاك في 48 ولايه علاش؟ سي دي سابوتاج. سي كوا البروبليم؟ سي سابوتاج. والله ما نقدر نقول لك. يبقى نحوسوا نفهموا لماذا ما نقدروش في 48 ولا نديروا كيف كيما هنا. اون اسبير حنا ماذا بينا الجيري كاع تكون ليماج شابه وقاعدين. Et chaque Algérien يتمتع بالايامات اللي عطاه له ربي باسكو اون نو في كين سول في فينالمون. صح. وهذه الحياه هذا ماذا بينا حنا نعديوها مليحه. بيان سور. الحمد لله. سي تو سكون دير والفاهم يفهم. ان شاء الله الله يحفظك. regardez c'est quand même magnifique. ميم لو شتا عنده ليبرتي تاعو. Voilà, même pour les enfants بيلعبوا. C'est pas compliqué hein. والنظافة ما شاء الله. وي سي بروب. Très propre. ساشيه تاع بلاستيك وما كاش. الحمد لله. وعليه الحمد. شوفوا بعينيكم كل حاجة في بلاصتها. خصونا بزاف الحوايج. الحمد لله اون طون دو ميليتي. على ولادنا باش يعيشوا عيشه هنيه ولاباس بها. الحمد لله. ربي يعطينا الهنا ان شاء الله. الحمد لله دوكا يتكرانا خوا. بيان سور ان شاء الله. ما كانش عربي ما كان مزابي ما كان قبيلي ما كان شاوي ما كان تركي. جزائريين. Nous sommes tous des Algériens et on a tous le droit de vivre dans cette Algérie là. Tout à fait. Absolument. Voilà. Absolument. On continue? Alors, vous voyez, il y a des poubelles partout, à chaque fois. Alors, qu'est-ce que عندهم ما كانش. Voilà. Tout est à sa place. كل حاجة في بلاصتها. Voilà, نوري لكم en même temps. رانا في غرداية في الجزائر. بلاد الشهداء. شفتوا في إليزي واش داروا؟ في إليزي بلاد الغاز والبترول والناس عايشة فوضوية. 10 مليار دولار يخرجوا كل عام من إليزي وهذا المافيا راهم يخلوا الشعب ساكن في فوضوي. سي تري غراف تري غراف. De la verdure, de la tradition. Je sais pas si vous voyez de loin, كان راكم تشوفوا بالبعد شوفوا الجنان كي داير ما شاء الله. شوف كان incroyable hein. Regardez-moi ça, c'est pas beau ça. C'est de la pierre hein. ما شاء الله. شوفوا بعينيكم. نورمالمون بنيان هذو في 20 سنة اللي فاتوا نورمالمون كاع الجزائر كوبي راهي كيما هاي. حاجة اللي تفرح. C'est quoi le secret de Gardaya? Vous pouvez encore constater qu'il y a une chose qui est très bien ici, c'est que les bâtisses, la plupart des bâtisses, ils n'ont pas le droit. العرف تاع المدينة تاع غرداية واحد يبني على الآخر ويطلع عليه ما يردموش. Maximum un étage. اللي كاع يصوتوا au même niveau les bâtisses. Donc maximum un étage. بترفعوا الاغاني. صحيح. السلام عليكم. Ils sont tous au même état. Même niveau. Et au même niveau. Alors, celles qui n'ont pas de sous-sol, c'est des maisons à sous-sol, Oui. rez-de-chaussée, premier étage et terrasse. هذا هو الموديل. هذا هو الموديل هذا تاع هو غرداية. الموديل العرف تاع المدينة. Le minimum d'ouverture vers l'extérieur. Oui. الحرمة تاع بنية. Discrétion, bien sûr. الناس الداخل. Ce qui se passe à l'intérieur de la maison, il ne faut pas qu'on l'entende dehors. C'est normal. Il ne faut pas que الجيران تاعك يطلع عليك ولا تطلع عليه. فوالا كل حاجة تبقى في الستر. فوالا الحمد لله. وعليه الحمد. عايشين متعايشين. لاباس علينا والحمد لله. الحمد لله ونشكر كي الله. بن صابي كعربي ثاني. كاع كيف تو المون.
الحمد لله. سوا سوا ودوكا دوكا. دوكا الله يحفظك. الله يحفظك. On continue. Vous voyez, une petite balançoire, voilà, les deux derrière, une petite balançoire, un peu de verdure. Voilà, c'est des choses simples mais qui ont leur importance. Donc, ça, On donc fait ça, avec le minimum. Oui. On fait avec le minimum pour avoir le maximum. C'est bien, هذه حاجة مليحة، هذه النظرة شابة C'est هذه. la règle تاع l'économie. الله يبارك، voilà, économe. Voilà, il faut être économe. C'est le principe de base de l'économie, là, الاقتصاد. Exactement. Donc ça, c'est quoi le secret à Ghardaya? Qui va on arrive à faire à Ghardaya ce qu'on n'arrive pas à faire C'est des dans générations. 47 wilayas? C'est des générations et des générations. Et on a goûté à cette charte-là. تاع جينيراسيون تاع خدمة، تاع نظرة، تاع تربية، تاع جهاد تاع تربية. جهاد ها؟ وي. جهاد واش؟ نتعلموا ان شاء الله نعلموا ولادنا ونفهموهم ونوعيوهم باش ان شاء الله يبرن لو بون شومان. فوالا. ان شاء الله واش نقول لك. Il y a la culture du travail، ثقافة تاع الخدمة هنا. يا يمكن دو ترافاي يا يمكن كومينوتير نتعاونوا الحمد لله. تعاونوا بعضكم بعض. بعضنا بعض باش ما تصيبش عندنا الحمد لله. كاينين ماشي ما عندناش الناس اللي فقراء، عندنا الفقراء، عندنا الفقراء ماشي ما عندناش، مي اون اسي المجتمع نتاعنا اللي برون شارج تعاونوهم. نعاونوهم. عندنا توتا ريجيم تاع عشاير اكسيتيرا اللي يرفدوا. داير كان احنا انا تمنيت تجينا في كاش عرس جماعي باش تشوف التضامن اللي كاين ما بين هاد الناس تاع هاد لا كوميونيتي. الحمد لله قلت لك كي راكبنا مصاب اون اون سيرتان ايديكاسيون سي ان بو دي اوسي تاني. الصحراء هذه لمتنا تالمون اللي قهره واعره اكسيتيرا. ما تبقاوش تضرب عينها يعني. وانت راك ضرب دارها في الصحراء. وفينا دو فير ان كرون تور الحمد لله. الحمد لله شكرا. وراك شفت الناس كيف راهم عايشين في هذه الصحراء هذه. ماشي حاجة سهلة. ماشي حاجة سهلة. وإن شاء الله نتمنوا تاني هذا ليسبري هذا يكون عند تو لي زالجيريان. إن شاء الله. أنا سا في بليزير دو فوار هذا شكون الانتفاضة هذه اللي دارتها مع الشعب. الحراك هذايا وقاعدين وحدت ما بين الجزائريين كيما راهم كاع. ولينا ميم لي زاغريسيون هذوك اللي كانوا في الطريق وقاعدين الحمد لله تقدر تفوتون فامي على الانتيريور في الحراك. الحمد لله بدون مشكل. تمشي راسك مرفوعة. الحمد لله. أدبتنا بزاف وربطنا الحمد لله. ولادنا إن شاء الله يكتموا في هذا الطريق هذه ويبقاو ديما بهاد لا كولتور هذه وهاد السيفيزم هذا. الحمد لله صلى الله عليه وسلم. هذه حاجة مليحة، حاجة مليحة. معليش نكملوا ذاك الجاردان هذاك. معليش ماكش تعبان سي بون. اي دوكا نمشيو دوكا. دير الله يبارك ماشي انا. بصح الهضره تاعك هي اللي فيها الفايده. وانا نصور. انا ما نعرفش نهضر يا ودي راك مليحه، راك انت كيما يقولوا راك اجور. لا راك جايبها انا غير نخلط. لا راك تخي بيان ما شاء الله، راك تخي بيان. جو مسكي سيسيرمون. تفضل خويا. هنا نوريك لو باراديس سور تير. ديسي 40 مينوت نوريك لونفير سور تير. حاجه مليحه نهضروا على حسوا عليه مليح. مالوغوزمون. لا نهضروا الحاجه اللي تفرح باه تولي حاجه مثاليه يعني ودي فود لالجيري تو انتيير. انا باغي نبان لي حاجه للشباب بازون في غرديه. انا باغي نشوفوها في نعامه في ام البواقي في غليزان. سيتي اوسي بال اوسي بال كو سا وبوفي فوار مي طبقان ماهوش مخدوم. وراه لانفستيسمون تاع الطبقان. يعني البلديه ما بغاش تخدم. ماشي شكون؟ سي بار مونك دو بودجي جو نسي با. بودجي البلديه. سي لي جون تاني سون اسي فينيون غير كيما قال لك قبيلات واحد تشدوا البوست وتنساونا. هذه صح ولا لا قالها؟ ما يلزمش نساونا. هذا مرض مصيبه، هذا الكرسي يهبل. ما يلزمش نساونا. لا بيان سور نبقاو في الفكره الاولى. دونك سي بروبليم دو بودجي تاع البلديه يعني الميزانيه تاع البلديه. الميزانيه تاع البلديه سي ممكن جو نسي با. عييت نفهم ما فهمتش.
بورتو حاجه سهله. تشوف البودجي تاع الطريق هذا كاين وتاع لي بتي تخو ما كاين. كاينين دي كارتي وين 10 سنين ساكنين ينون با دو ريزو دي كوباسيون. ميم المناخ واعر هنايا باسكو ترافيرسي المونطان تديها الكود دوال باش تخرج حاشاك لي زيفاكسيون اكسيتيرا ليكسبريس. سي ديفيسيل سا. مي لا جي رماركي يا با دودور لا الحمد لله. الناس يتخبروا ما شاء الله والله سي انكرويابل. الناس يتعبوا. مي وي جو فوا لا ديفيرونس. الناس يتعبوا. حسيب سعود حاشاك لي زودور بارتو كاتاستروفيك. حسيم سعود il faut dire si Ngaz, moi j'ai été à Hassim Saoud, j'ai travaillé à Hassim Saoud. Oui, الله يبارك. J'ai passé toute mon enfance pratiquement, enfin mon adolescence et mes premières années de travail à Hassim Saoud. C'était une ville industrielle Oui. qui a évolué à l'Occident, sans aucun plan, etc. C'est la crasse. C'était dans le temps, c'était des cités, des bases de résidence. Les 1800 logements هذيك. Les 1800 logements, ils les ont ramenés après la décentralisation de son attaque. جابوهم داروهم تماتيك. من بعيد على بالك. الحمد لله الله يسلمك. طولتها بصح. صافي روح حنا نستناو. 13 خطر نجي غرداي على بالكم 16 فوا. انا اللي زدت مدخلين 2013 2014 والله يعطيكم الصحة. والله بلوكوني في البرية. قلنا ابوندوني حنا بالك. جامي ثلاثة مستحيل أبدا. مارسيالية مكسرة جامي ابوندوني. جي في كلافة إن شاء الله. ربي يكون معاك. معاكم وبكم. خويا مرحبا بك. يعطيكم الصحة الله يحفظكم ما شاء الله. يعطيكم الصحة. والله الله يستركم بارك الله فيك. صافي بليزير. هيا فيها بتي سوفينير. هيا بسم الله. الله يحفظكم بارك الله. يعطيكم الصحة. ميرسي صحيح. jusqu'à la fin. إلى الممات. C'est des bases de résidence pour les travailleurs. Il n'y avait pratiquement pas de famille. Célibataire, les années 74, il y avait à peine une centaine de familles là-bas. هذا مكان؟ Pas plus, pas plus. Tout ce monde qui est venu à Hassim Saoud, il est venu après la décentralisation de son attraque. قسموها وجابوا الديريكسيون جابوهم لحسين سعود بعد التقسيم. وكي جابوهم قال خلاص سي دي ديريكسيون جينيرال سي دي ديريكسيون جينيرال اللي يكونوا امبلونتي او نيفو دو مساوي. اللي حاب يسكن يجي يسكن ويخدم، ما حبش يربح ولا يغير سيليباتير. هذيك هي السياسه تاعهم في هذاك الوقت. هي يدير ريجيم 6 4 6 3 وهذا ما كان. بكي كان 6 دوك راهي 4 4. هذا 4 4 يكون كان 4 4 جامي جوغي كيتي سون اتراك. سي با فري. راكم تسمعوا ولا لا؟ جوغي جامي كيتي سون اتراك. يعني ولاو فنانين ولا كيفاش؟ انا قلت لهم سلوي كي ديسيدي لا ديسونتراليزاسيون باش نخدموا في الصحراء يفيان سانستالي افيك نو. مرحبا به. هذه مليحه صح هذاك الحق. الله بعد تفهموا مليحه 6 3 يعني 6 سمانات الناس تخدم و3 سمانات من بعد يقعدوا مع عائلتهم. سي اون في لو كونت نلقاو نعيشوا les 2 tiers de notre vie en célibataire, loin de notre famille, et le 1 tiers avec notre famille. Moi, à un certain moment, je n'ai pas vu mes enfants grandir. C'est le problème que j'ai pour la petite histoire. ماشي حاجه سهله. وباش الولد يخرج بطابع لاباس به لازم يكونوا والديه معاه يراقبوه يا اخو. كيمو كي باباه صح. اكزاكتومون. ومن بعد قلت لك بداو الناس تبني وكذا من هيك. كاين اللي بنى ارناشيكمون، كاين اللي بنات الدوله تمايتي كي تي كونترانت داني لي 1800 لوجمون سيتي لو توب دي توب دون طون. يا زمان. وي سيتي حاجه مليحه. سيتي تري بيان. والحمد لله. احنا نحمدوه ونشكروه في اي وقت. صح. وشحال قعدت في حسين سعود؟ Moi, j'étais cadre organique à la Sonatrach. J'ai fait du génie civil dans ma vie. Et 12 années de Sonatrach.
quelques années de ça là, quand je suis à Alger, je faisais des missions dans tout le sud algérien. ومن بعد شفت ما يبلغ على بالي بلي الصيام ماشي حاجه سهله باه واحد يهضر مع هذه السمش هذه. السخانه راهي مليحه كاين شويه هو. قلت لك جي في 12 années de Sonatrach. Après la décentralisation ما قدرتش. قلت لهم باي باي. J'ai abandonné le j'ai pas quitté le poste de démission. J'ai déposé ma démission ما قبلوهاليش. علي ما قبلوش؟ ما حبوش قال لك vous êtes cadre organique restez avec nous. صح قعد معنا برك. عودنا. ما تعطيش الغاز باطل فرنسا هذا ما كان. نعطيوك الدراهم نعطيوك الدار. ايه. نعم يا خويا. كانوا يستحفظوا عليك. يا خويا تسمحوا لي. ما نقدرش نعيش في الصحراء ديما. صحيت. والمكتوب كتب. السلام عليكم. راني عايش هنا في الصحراء. الحمد لله. كتب المكتوب خرجت من سوناطاك جيت جي بري ان بوست هنا في غردايه. dans une entreprise étatique. Une entreprise de réalisation. خدمت فيها en tant que chef de département الحمد لله. الله يبارك. وكملت بها كوم assistant au PDG. درنا الدوفوار تاعنا الحمد لله. انا كنت با مال دو بروجي في غردايه. اللي كتصور هذوك تاع سيدي عباس كيما بالطبيعات. خدمنا دي بنك خدمنا سوق باش يقول لي غالي الجيريان خدمنا دون توت لي دايره كساسوا المنيعه متليلي فني مثليلي ايه ميم الله يبارك متليلي اون رياليزي فيها voilà parce que monsieur Ben Bitour est de Metlili. Je montre l'arrosage des jardins. Voilà. On va tourner, Incroyable. Pourtant, c'est pas compliqué de faire ça. C'est pas compliqué, il faut beaucoup de volonté. Ça, c'est la volonté du peuple qui a fait ça. C'est pas l'État qui a fait ça. إرادة الشعب. هذا الشعب نجيبهم يزون انفيستي باش ولادهم يجيو يشوفوا شو ياخذوا رياض. البركة تاع سيدي ربي. Voilà, c'est rare, je vois des petits jardins arrosés هنا في البلاد. نظافة كي دايرة، نظافة ما شاء الله. هام لي زارتير هادو الحمد لله اللي تا خدمتهم، شوف الانتيريور كومون سي دو تيف. Voilà, la tif. Incroyable. Incroyable. وانا لو سويتي كانوا يديروا ان بافاج ولا يديروا دي شوسي ميم بيتوني وهذه سكارة ولا كيفاه؟ سكارة عليكم ولا كيفاه؟ ماهوش باغيين. هذا لا ولاية هذه السبيسيال. سي فري؟ السبيسيال. لا ولاية ولا الوالي؟ لا ولاية هذه السبيسيال. لا ولاية يعني الحكام ولا الشعب؟ لا لا الحكام مش حكام دونك on va dire le والي plutôt. Parce que الوالي هو راه قابض كل شيء. Je veux pas dire des choses qui me dépassent. Très bien. Message reçu. Message reçu. صحيت. فوالا شوفوا الورد ما شاء الله. البيئة لطيفة. مجتمع. تحضر. Ah oui, ça fait plaisir. Ça fait plaisir. Donc, le problème de Ghardaya, par exemple, c'est un problème de gestion des responsables. Ou le chef. En partie, je peux dire ça en partie. En partie. قال لك لا يغير الله بقوم حتى يغيروا ما بانفسهم بعد بسم الله الرحمن الرحيم. صح، لازم الشعب هو اللي يبدل العقلية تاعو. السلطة راهي في يد الشعب. الشعب إذا حب المادة 7. يا المادة 7. المادة 7 و8. السلام عليكم. لاباس بخير؟ الحمد لله الله يحفظك خويا. انت اللي درت حلا. مادة الحلا والو. رانا نشوفوا ما شاء الله غرداية راهي وردة. راهي وردة ما شاء الله. الحمد لله. صحة رمضانك والله رحمة ربي يعطيك الصحة. on en profite avec tous les Algériens. Voilà, بارك الله فيكم يعطيكم الصحة صحة فطورك خويا. صحيت merci à vous aussi. Les gens, j'espère qu'ils sont agréables, Oui, oui, très agréables, alhamdoulilah. Ils sont civilisés, ils sont cultivés, alhamdoulilah. C'est vraiment la marque de fabrique de la wilaya de Ghardaya, alhamdoulilah. C'est toutes les wilayas. Non, non, اسمح لي. Moi, j'ai fait toutes les wilayas. Je fais la différence. J'ai vécu pratiquement toute ma vie. Oui.
في الجيرو. Mais Alger, il y a des quartiers, c'est catastrophique. Il y a des quartiers Hassi qui sont... Saoud, c'est lamentable. Hassi Saoud, c'est un bidonville à ciel ouvert. أنا نقول صح. ما تديش مقارنة بين غرداية وحسي سعود. Et dire que c'est une ville industrialisée et la commune la plus riche en Algérie c'est حسي سعود. ولا واحد يقول الصح، واحد ما يكذبش على الشعب الجزائري. بصح يفو دير حنا انا كي خدمت في سوناتراك هما توجور دي باللي لافونير دي بترول اون الجيري سي 25 30. هذه بكري، لي ريزيرف كانوا قلال، دوكا الحمد لله. دوكا رانا نبدلوا الغاز باطل فرنسا، طاليان، اسبانيا. هذه غير سافوار. جو فو كونفيرم 100%. جو فو لو كونفيرم 100%. انا وكان عرفت باللي الغاز باطل ما كنتش نخدم في سوناتراك. شفتوا ولا لا؟ شفتوا؟ انا ما نخدمش في سوناتراك. Non, c'est catastrophique. Chaud. À titre d'exemple, hein, au niveau d'Adrar, la société Gaz de France possède 65% du gaz d'Adrar, gaz naturel, jusqu'en 2043. Eni, la société italienne, a 75% من حاسي بركين. C'est le troisième gisement d'Algérie. Ces informations, c'est une gaz. Moi aussi, je suis direct. Je vais direct au but. Où c'est qu'ils étaient cachés ces informations d'antan? Je vais vous dire, الناس كانت تخاف. أنا على بالك بلي ما نخافش. أنا نكشف بالدليل. أنا نخاف. يخاف سلم. شفتوا لا دبلوماسي ولا لا؟ إيه تري دبلومات يا أستاذ. بقات لي 10 سنين في حياتي إلا عشتها ولا 5 سنين نحب نعديهم. من حقك. C'est votre droit. Mais moi j'ai une autre vision. On a toujours souffert. صح. خدمنا. الحمد لله مع كاع الصعوبات اللي شفنا العشرية السوداء، شفنا كذا من هيك، شفت تقمحنا كذا من هيك، وكنقول لك حاجة تبقى درك يديك تقول سي با بوسيبل. ابري 25 années de service يا قلت لك جي كيتي سوناتراك باسكو جون بوفي بلو. كرهت. ايه Je suis sorti avec une recette de 18 000 dinars turquétiques par mois. 18 000 dinars. مليون 800. Est-ce que 18 000 dinars تعيشك انت ولا ما تعيشك؟ سي با بوسيبل. اسمعوا الشعب الجزائري اسمعوا. 25 سنة في سوناتراك. ماشي 12 عام في سوناتراك. 25 ans de carrière. 25 ans de déclaration. De cotisation. De cotisation. مليون 800 la retraite. 800 par mois. على خاطر خرجت انتيسيبي j'en avais tellement ras-le-bol. عيينا. Donc ils vous ont puni. On m'a puni, personnellement. Punition. Et je me suis puni. Aïe. Parce que, alhamdoulilah, أنا نحوس على الخدمة صافية ونحوس نكون صافي. ني بليس ني هو. C'est le plus مانيش important. نحوس على حاجة واحدة أخرى. C'est le plus important. هاد المرة واحد من الجماعة قالوا لي شافوا ولادي الله يبارك يوصلوا بيتيت قصوا ليفوار. إن شاء الله. قال لي واش راك توكل فيهم؟ قلت لهم الحلال راهم هكذا الحمد لله. الحمد لله ماشي كيما الحرب تاع المافيا هذه. السلام عليكم. واش راك؟ كي دايره؟ بخير لاباس؟ الحمد لله. بخير. ربنا كلها رحمة ربي يعطيك الصحة، الله يحفظك، يعطيك الصحة. الحمد لله يعطيكم الصحة. ما تدخليش حاجه في حاجه. لا انا ولادي لا هضرت لي على الحلال قلت لك الحرام هذا. حد اخر مانيش نحوس عليه. مانيش نسمي فيهم. انا واحد مانيش نحوس. ما رانيش نسمي فيهم. جو لابين نحوسوا على لابين ني بليس ني موان. مع العدالة avec la justice. La justice. Ah oui, sinon ما كاينش السير. Il n'y a pas de paix sans justice. السلام عليكم. واش راكم؟ كي راكم؟ صحة ربكم يا شباب. عليكم عمي رشيد. الله يسلمك. كي راكم؟ خير والله بيان الحمد لله الله يهنيكم يعطيكم الصحة. انا حاب نصور معك هيا نديروا السوفنير، مع الشبيبة. هيا نديروا كيما هاك. هاك صورنا اسحاق هاك انا وياك. اروح شاي اسحاق. اهلا اسمح لي. كي راك؟ بخير لاباس؟ الله يسلمك خويا. لاباس؟ والله رحمة ربي عليك. خير بيان الله يحفظك خويا يعطيك الصحة. هيا بسم الله. قول شو ننقل. صحيح سي فريد الله يحفظكم ان شاء الله. ميرسي عليكم. بارك الله فيكم. وربي يجازيكم الكوراج. جوسكا لا فان ان شاء الله. 20 سنه كيما هكا ان شاء الله. المهم كيروحوا السراقين. شفت ولا هي راه يهضر وحده الله يحفظك خويا. كاين السراقين بزاف مازالوا لهنا. مازالوا جدرة راهم خضره فوق عشا راهم لهنا نروحي لها برك. كوراج يعطيك الصحة. تخدموا ماشي كيما هادو يجيو هذا الشاوي هذا قبايل هذا مصاب. ما نديروش فرق يجي يعاير في الشاويه. لا والو كاع جزائريين. تخدم كاع جزائريين كيما ماتوا عليها الشهداء. الله يرحمهم. ماشي درك يجي يقول لك انا نخدم يجي رئيس ما يعرفش طول البلاد ما يدور لهاش طول. لا اللي قام الدومي الويت ما خرجش ما شفناهش. اي وي
كاينش الحكم في الجزائر سي بور سا مادام نهبط. نخرجوا الشاويه من الحكم خلاص راح الحكم ولا العسكر راه قابضها الشاويه راهم قابضينها. لحق الكورونا الكوموندو رحت متقاعد وراهم الشاويه بكري كي كان والو بكري. السلام عليكم صحاب بي تي اس صحاب بي تي اس باتنا تبساس وكهراس الله يبارك. صعب طرق خويا. لا احنا نقولوا سعيده ماشي صبي راس شفت ولا لا؟ باش نلموا كاع الجزائريين. هذه مليحه النظره شابه هذه. Bon, on va continuer notre visite. اون كونتيني. فعني باغي هذاك معليش لاروزاج. اوكي تخي بيان. نوليو الطوموبيلات ولا نروحوا ابي افيك بليزير نروح حتى العين صالح اللي كان بغيت. انت راك موالف في الفاصون ما شاء الله. الحمد لله. سي با لا بروميير فوا. لا والله الحمد لله الحمد لله. La marche ça fait du bien. Ça fait du bien. C'est bon, on peut filmer un peu? Les personnes? Ok, c'est bon. Allez, c'est bon. Voilà, donc le chauffe le 2004. Oui. Malheureusement, le responsable, il est en déplacement. Docteur Nour, j'ai eu le plaisir de le rencontrer. C'était un pur bonheur. C'est en quelle année? C'était en 2015. Machallah. 2015. T'es déjà venu ici? Tu t'es rendu شوف 13 fois d'ailleurs. Machallah. Là, le live c'est pour les Algériens. Non, là. خويا شوف 1541 بلدية. Allah, attendez. Non, j'ai eu le plaisir En même d'échanger temps, avec c'est lui. bien sécurisé, il y a des caméras. Ouais, alhamdoulilah. Inch'Allah, ils vont mettre des cas. On aurait à la place du typhon, on peut se contenter de ce pavé-là. C'est bien. Mieux que chez vous, c'est rustique, c'est très beau, etc. Alhamdoulilah. Et c'est traditionnel. وشوف الحمد لله الدولة تاعنا نعمت علينا بشوية قدرنا. راكم شويه قدروا وي. بزاف. الحمد لله. انا تستاهلوا قدروا بس على طريق صغيره به. عطاونا بون بوان. الله يبارك الله يبارك. Ah oui, le bain, machallah. Traditionnel. Voilà. Attendez, je vais mettre voilà, pour la lumière. Tiens, alors là, tu fous la lumière. Voilà. Regardez les portes traditionnelles. En même temps, il y a un petit jardin extérieur, un jardin. الله يبارك. On va juste visiter maintenant. هكاك الشاب جديد يشوف بعينه. ça fait plaisir quand même. نحضروا الفساد برك نحضروا في هذه حاجه اللي مليحه، حاجه اللي تفرح. السلام عليكم. J'aurais bien aimé que حاجه اللي تفرح. j'aurais bien aimé le nord qui visite le sud. Bien sûr. Bien sûr. Qui visite. احنا رانا باغيين الحراقات تاع الجنوب ماشي الحراقات تاع الشمال. On veut que les gens partant en Europe ils descendent dans le sud. Ah, machallah. Ah oui. الله يبارك. Bien, vous dites avec plaisir. خونا ce qui راك داير بخير. صحيح. حظك خويا يعطيك الصحة. قبيله قلت لك لي بلونشي سون في افيك دي ترونك دو بالمي. هز راسك تشوفهم. Ça, c'est des troncs de palmier avec de la pierre plate derrière. ويديروا لها يندار دو بيتون ويديروا لها يديروا لها بالجيبس. Donc ça garde une fraîcheur. C'est fait manuellement, ça va. باليد ها؟ باليد ها. صبعتين تاعو شوف يسون طراسي. ما كان لا ماشينا لا والو. جدودنا كي جاو لهذه المنطقة كانت صحراوية ما كان والو. حفروا الآبار داروا هاد لي كاري دو بالميي الحمد لله وعليه الحمد وخدموا افيك سكيير لوكال هاد الدار هاد الباب هادي سي في افيك دي طون بالميي هذه كيف اي هاد اللوحة هادي سي دي طون بالميي كي سون طرافاي هادو شوف مس لو بوا تاعهم سي دي طون بالميي مسيو سي ريغو خدموهم كذلك قلت لك خدمنا كلش لوكال هنايا كلشي محلي اي سا افيك دي لو جيني دي جون اللي داروا هاد الاركيتكتور هاديه وداروا هاد الخدمه هاديه ils ont conservé هذا الكاشي الطابع هذايا الحمد لله بالك تبني هذا الطابع هذا غير في لاكاسبا في الجي مشيت برك كان قصبه وهنايا في غردايه و46 ولايه الاخرى كيف ما كان والو. تحيه لي شو يقولوا تحيه البروغري البروغري وي تقدم.
ولات الخرسانه المسلحه البيطون ارمي يمشي والسلم بحري. اي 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 ربي يشكروا فيكم كاع في لي كومونتير. اي بسم الله. اي ben dis donc. Rien du tout. صح. Des choses simples. Mais avec le toit. Bibliothèque ouverte. يجيك تاك يدخل الدار يقرا على وما يجي ديبوزيه. ما شاء الله. Ça fait plaisir. ما كاينش اللي تخرب يسرق فيها. الله والو. ما كاينش بالي قال. الحمد لله. Il fait frais ici, hein. البرود وي هنايا. وي وي. الحمد لله. قلت لك هنا كاع لا بليبار سي دي زاركاد هكذايا. سي بور افوار لومبر. باسكو الظل لو موا دو جويي هنا لو موا دوت سي لي 55 دوغري. 55 درجة. اي اي اي. واحد كاع ما يتحركش من الدار. نتحرك ولا بلا بيسين. الا ما كاش ولا ما ناكلو. هذه صح. اي كيستيون باه الناس تفهم ثاني دونك دون لا ريجيون هنايا يا با دو كافي ما كاش القهوه. مع مرات قهوه يا خويا. لا شي قلت لك البروغري دي ريستورون اللي ما كاش قهاوي هنايا باه تفهموا مليح. لا لا تاي لا قهوه برا في الدار برك هذا مكان. في المعنى مانيش عارف. sous-entendu القهاوي. Tout à fait, j'ai compris. Mais en gros, il faut travailler ici, on travaille. هنا يخدموا هنايا. يخدموا ويقراوا. الحمد لله. وعليه الحمد. Donc c'est éducation et travail. Il n'y a Le aucun fond- café ici dans la partie. L'intelligence vient avec l'école coranique. Parce que le cerveau, il faut qu'on lui fasse une gymnastique. La gymnastique, يتدرب, c'est d'apprendre le Coran. Quelqu'un qui a appris le Coran, حافظه من ظهر حاجة واحدة أخرى تجيه سهلة. كل شيء عادي. وتلقاه ناجح بارتو. الحمد لله. الحمد لله. Donc la gymnastique de l'enseignement coranique. C'est grâce à l'islam qu'on est comme ça. التاريخ يشهد. الحمد لله c'est grâce à l'islam qu'on est comme ça. ربي يدومها علينا عيشنا. آمين إن شاء الله آمين إن شاء الله. Alors tellement qu'il y a, tout est propre ici. Juste un petit sachet, il est remarquable. كان واحد برك هذا ما كان. شوف يهرب. Tellement c'est propre. Regardez, tellement c'est propre كان حتى حاجة اللي شوفوا بعينيكم. C'est incroyable. Hein? Tellement c'est propre, الحمد لله. أنا هذا الحطات فكرني في إسبانيا يا أخويا راشد. شفت؟ والله لا صح. إسبانيا. شكون يسقمها إسبانيا؟ المسلمين هما اللي داروها. جي كونستاتي كو إسبانيا نقية على فرنسا تاعكم. وي ماشي تاعي أنا هربت منها أنا هربت منها أنايا أنا تنزلت عليها. Regardez les poubelles ما شاء الله. Juste en dessous des fleurs. تحت الورد. L'odeur. الحمد لله. Propre. الحمد لله. أما نظافة الإيمان الأوسع من الشيطان. يعطيك الصحة. non c'est agréable c'est magnifique. راكم في البلاد ما راكمش في تايلاند ولا سنغافور ولا مانيش عارف وين ولا ماليزيا. راكم في الجزائر ولاية 47. يعني moi j'ai jamais vu des poubelles comme ça en Algérie jamais. Plastique à côté. هيا فهمنا وين البلاستيك؟ هنا بلاستيك. on peut. Vas-y. هيا بسم الله. oh là là c'est pas beau ça. Plastique ici. هنا لوز ديال الومنيوم. aluminium. hop pardon. هنا كارطون. carton. وهنايا سي فيد هنا الخبز. Incroyable, hein, رانا في غردايا. Et c'est quand même bien, le symbole, les poubelles en dessous des fleurs. Alhamdoulilah. مانا كبيرة. Non, ça fait plaisir. Et il y a un musée, متحف. ماشي الأفل هذا. متحف هذا. الميزي هذا. Voilà, le musée. متحف. الله يبارك. Voilà. Donc il y a de la culture, ما نساوش الثقافة هنايا. Voilà, de la culture. Ça fait plaisir. شوفوا القهوة كي دايرة. C'est quand même incroyable. Il faut pas تاكلوا غير على غدوة إلا طلعت يا خويا. سي رشيد هنايا. نتمنى لك إن شاء الله تربح. إن شاء الله نربحوا إن شاء الله. سمعت. يلزم الشعب الجزائري يفهم حاجة باللي يفوق دي زيفور ما يتكلش غير على الدولة تعطيه. يتكل على ربي وعلى روحه. يتكل على ربي وعلى روحه وعلى دراعته يخدم. زين روحه والوعد يزين روحه. سي غراس ا دي جون
qui ont su ici باش طلعت هذه البلاد. الله يبارك. الله يبارك. ونيفا احنا نخليو الدوله دير لنا المشاريع الكبرى اكثر من هذا الشيء. دير طريق بالقدرون هذا مكان. ياه وتخليكم تخدموا نورمال عادي. هذا مكان. الحمد لله. السلام عليكم. واش راك لاباس بخير؟ الحمد لله صح رمضانك خويا. ما ديرش لايف ما لا لا ديرش. ماشي دير هذه الجهه الاخرى شوف. لاباس. هاني نشوف لوت كوتي. زين صافا. والله الحمد لله بخير. الحمد لله لاباس. والله رحمه الله. اصبر راني نتبع فيك قلت نشوفوك اسيدي راك في بريزغن وراه مع خونا وانت كنت معاهم في الاسبان وشتك في باري كيف بارتو اوروبا. لاوروبا. هذيك الحكايه تاع كليتو حاجه ولا ما على باليش. انا هو مالوغوزمون الحمد لله. زين صافا. والله الحمد لاباس لله بخير. انت كل والله رحمه ربي خويا. مرحبا بك اخويا في الحمد لله غردايه. والله راكم في الجنه لا الحمد لله. بك. كنت جازير راهي كاع كيما غدايا والله رانا في الجنه. ما شاء الله ما شاء الله. يا ربي ما شاء الله. والله صافي بليجي حاجه تفرح. سي ان اكزومبل parmi les 4 ولايات ما شاء الله. البروبليم يا با بوكو ديكسون هذا هو المشكل. الحمد لله. وعليه لك الحال. بعد يا سي رشيد الله يدومها إن شاء كاع الله. الولايات تاع الله يعينك. الجزائر يكون كما هذه الولايه هذه يخدموا ان شاء الله أولاً. ان شاء الله. والله يبعد عين الحاسد. امين ان شاء الله ان شاء الله. ميساج يفوت ان شاء الله يفوت. هذا ما كان. نو سي مانيفيك سي مانيفيك. انا عمرت لك اللايف تاعك. ولا لا عمرته وزيد عمرو زيد عمرو زيد عمرو خلاص. زيد عمرو نشوفوا هذاك لاغوزاج هذاك تاع لو بتي جاردان. لازموا معنا غدوه. ألونس. فوالا سي رشيد وي قال لك سي بوسيبل دو ريستي كان ان شاء الله غدوه يورك الاز ونو غردايه. صافي هذيك بليزير. المشكل عندنا برنامج غدوه عندنا اللغوه تياري بصح ان شاء الله من بعد الفطور نرجع ليه هنا ان شاء الله. بعد الفطور لا لا يدي الفطور تاع من بعد العيد. ايه بعد الفطور معليش ما كاش مشكل. إن شاء مرحبا الله. والله بك. avec plaisir. منها دوك تشوفها كاين عندنا بروبليم في الحكايه هذه. ماذا بينا نخدموها اونسومبل. يا بروجي تسابوتي وتلحق ما تقعدش هنا في غردايه تلحق لي زوتوريتي في الجي باسكو هنا في غردايه راهم كاين واحد اللعب سي با نورمال. ماشي نورمال تقدر عليه ماشي نهضر معاه يلزم في علم المكان باش داكور. أوكي. نعطيو الصوره للناس. تري بيان اوكي شي ماشي اللي جاي. فهمتك المهم باش نكونوا نعطيو الحقيقه ما نكونش نهضروا غير هكذا. فهمتك. نقول علم المكان نصوروا ونعطيو الحقيقه لي زوتوريتي وللناس لانه كاين حاجه وين اكزاكتومون انا وين جاي؟ فاس الجبل فاس شتو راه من الجبال تماك. على ما تحكيش دوكا ما نقدرش نحكي لك انا باسكو ياك لازم يكونوا عندنا المعطيات ويكونوا عندنا بزاف الناس ويهضروا كاع الحكايه هذه ماشي غير انايا. فهمتك وان شاء الله ماشي حكايه ماشي رايحه تروح. شوف فهمتك انا من بعد العيد ان شاء الله نرجع لها ان شاء الله. ميرسي نقعدوا على الاتصال. واش تشتوت بارك الله فيك الناس راشد كاز ابخي العيد ان شاء الله غادي يريح معاهم ان شاء الله باذن الله. والله عليك بليجا ان شاء الله. يعطيك الصحه. الله يسلمك. نديروا سيفيرو باش هكذا سي رشيد كي تجينا في اللايف هذه هضرها في اللايف. صحيح انا كمان الله يهضر. صح اخويا الله يحفظك ويعطيك الصحه. ان شاء الله كي جينا ما جيناش احنا جينا كاع لا كوميونيتي دو غردايه اي دو سود. تخي بيان افيك بليجير. موا جو الله يحفظك. تو لو سود كاع الجنوب. الجنوب كيما هضرت تدور كاع علينا ويشوف كاع المشاكل تاعنا باش الا كاين حل ان شاء الله ربي يعاوننا ويعاونك علينا. امين ان شاء الله ان شاء الله. ميساج 5 sur 5. ولا راكم هنا رانا دايرين السبيل من جهه كوتي دو رومبوان مكناس تلقى فيها مكناس هما الشباب بالعربيه. رانا دايرين تما فطور عابر سبيل. مرحبا بكم على كل حال. الله يحفظك خويا والله يعطيك الصحه. ميرسي بوكو. يعطيك الصحه ساعه الطرق يعطيك الصحه. عايش. نروحوا لهاد الجنينه راهي فوالا عجبتك جنينه. بزاف. واقيلا نديروا لك هنايا خيمه يا ودي افيك غون بليزير الله يحفظك. الله يحفظك. Très bien. Voilà, en direct, راكم تشوفوا بعينيكم la beauté de l'architecture traditionnelle de la ولاية غرداية. رانا في رمضان نهضر لكم على الثقافة التاريخ تاع البلاد. السلام عليكم لاباس؟ الحمد لله الله يحفظك. في دون لي 34 35 degrés. Incroyable. Vous êtes courageux, vous supportez les hautes chaleurs. C'est sec. Oui, c'est sec, oui. ما تغسلهاش كيما سيك. الحمد لله. Un peu de verdure.
دونك الجنان باه نروحوا ليه نفوتوا هنا تحت. منا دابور نروح منا ابخون فيغ. Non, le genin c'est bien comme ça parce que l'heure elle tourne, c'est pour ça. معليش. Vas-y. صح. هكاك نوروا حاجه شابه. خويا رشيد انا نقول لك باي باي روح روح. البركه بتقولي باي باي. اسمح لنا استاذ، اسمح لنا. جي 66 في عمري، الله بركات. يبارك، الله يطول في عمرك ان شاء الله. بركات يا اخو. شفتوا ولا لا 66 66 ما شاء الله en pleine forme. Il n'y a pas d'ascenseur, ما درتوش l'ascenseur ولا كيف؟ مازال ما عندناش البيجي، ما كاينش بزاف. هلا وين الهبطه؟ وين الهبطه مين؟ شوفوا الجنان ما شاء الله. ولا لو كان نقدروا نصوروا من الباب معليش كيف شوفوا الجنان ما شاء الله. راكم في غرديه يا الشعب الجزائري. هذا سلطان الغابه هذا يعيطوا له. Et ça dégage une odeur comme le jasmin. Eh ben dis donc. وكون راك فاطر نعطيك واحد العفسه تاع هذا سلطان الغابه تشوف. ما تسمع ان شاء الله. نحي ورده تجبد تحي لها البو تاعها انفيريور، تجبد هكذا تمص تلقى فيه العسل. فيه العسل؟ الله يبارك. سي لو ريغال تاع النحل هذايا. سي بور سا يبغوا هنايا هذه بلاصتي. Regardez-moi ce décor magnifique. راكم في الجزائر في ولاية غرداية. غرداية. Alors l'entrée c'est داخل من؟ هذه فوس انتري هذه. سي فوس انتري. هذه فوس انتري. سي بور يصوروا فيها. صح. فهمتك. قال لك ممنوع الدخول. كيما تونس قالوا لي ممنوع الدخول تونس. Donc c'est interdit. Pour protéger. Et c'est pour protéger. C'est normal. Alors je vais juste montrer les photos. Hop. شوفوا الورد ما شاء الله. Regardez le décor, c'est quand même agréable, non? Normalement 48 ولاية راهي كيما هاك. يا هو راه المشكل. رانا في الصحراء. شوفوا الجنان كي داير. C'est quand même incroyable. Notre incapacité à faire des choses simples en Algérie. Alors regardez-moi ça. Incroyable. Il y a combien de jardiniers qui يتكلفوا بالحديقة هنا؟ C'est quand même magnifique. الله حاجة تفرح. En principe, l'irrigation se fait par goutte à goutte. Ils n'ont pas besoin d'irriguer. On a là-bas le sud, si vous n'irriguez pas, tout chez vous. Voilà la tuyauterie italienne. Ah oui, je vois, je vois. C'est fait avec des gouttes à goutte. Goutte à goutte, hein, machallah. C'est très propre, c'est très propre, ça fait plaisir. Voilà, Shahrazad. Et oui, l'Algérie, normalement, toute l'Algérie devait être كيما هاك. يجب أن بلادنا كامل تولي كيما هاك إن شاء الله. إن شاء الله يا على la petite théière là-bas au bout là-bas. راكم تشوفوا مبني على الجبل. Alors je vais juste montrer la partie qui était arrosée tout à l'heure. Vous voyez le puits? Oui, حاشي هذاك واحد بير. وي هاك الجبال. شحال من متر باغي جبتوا الماء هنا؟ الله اعلم ديجا شحال انا ولا الجبال طلع شحال. Je ne pense pas, c'est décoratif. Décoratif, ça كاين هذاك الكردة وكل شيء. C'est décoratif. D'accord. C'est décoratif. Je ne pense pas qu'il y a de... هنا سي دي فوراج تاع الماء اللي نشربوا حنايا. صحيح. سي يا با دو فوراج كاش الماء. سي الشبكة دي فوا كاين الماء دي فوا ما كاينش. إلا جاب انتوما زاركم. إلا جاب ربي هذا سبحانه. نشربوا الماء إلا ما كاش تلقى الدعوة وكحت يعيطوا لها طول الميزان. D'ailleurs, vous allez constater par la suite, il y a certains palmiers, تلقاهم avec un tronc gros, ومن بعد يرتريسي هذاك لو ترون هذاك sur une hauteur peut-être de 3-4 mètres, plutôt de 1 mètre, 2 mètres, ومن بعد يعاود يقروسي. كي يكون يريقي أو شاد روحه إلى une bonne forme. كي يكون مونك دو يرتريسي هذاك، وكان يبقى تاني شوية يزيد شوية يطيح يموت. بعينا نشوفوا الناس هنايا يرفدوا بالبيادن من البيار هكذايا، يرفدوا بالبيادن ويروحوا يضربوا
20 متر 30 متر حتى 200 متر باش يعطيو هذاك البيدون هذيك النخله باش ما تموتش. هذيك البركه هذيك صح. اي روحوا للظلال روح يا استاذ روح. فور انا يعجبني الحلن انا نموت عليها غردايه انا جادور غردايه سي مانيفيك غردايه. سي سفيان est-ce qu'on peut parler un peu d'un sujet un peu politique 2 secondes là avec grand plaisir تاع اللي دخلوا من الحبس شحال كاين منهم دخلوا من الحبس جينيور ان شاء الله يكون في البريه نقصوا على السوجي اوكي تري سونسيبل ان شاء الله très bien parfait. Voilà, on va aborder la question politique tout à l'heure à Barriyan, Inch'Allah, vers dans 1h30 à peu près. Exactement, Inch'Allah. توت بريان الناس تاع بريان رانا جايين ان شاء الله. Très bien. Alors Oustad, بغيت نشكرك, je voulais vous remercier pour cette visite guidée. يعطيك الصحة de cette magnifique ville de Ghardaïa. Vous n'avez rien vu encore. En plus, vous voyez. Donc c'est-à-dire qu'il faut qu'on revienne كاع لازم كاع نرجعوا لهنا. Vous n'avez rien vu. C'est un plaisir et je suis fier d'appartenir à cette région-là. الله يبارك الله يبارك. Voilà, ça fait plaisir. Donc ألف شكرا. Merci beaucoup. نتلاقاو tout à l'heure إن شاء الله في بريات قبل الفطور إن شاء الله. حيا بارك الله فيكم وتحية الناس غرداية على الاستقبال تاعهم حار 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 ما شاء الله. Et je vous remercie أنا ثاني. يعطيكم الصحة. De nous avoir rendu visite. وجيسبر راك تمتعت شويه بهذا المناظر هذه الخلابه. الحمد لله. وان شاء الله قلت لك ليماج تاع الجزائر غاتي انسي. ان شاء الله يتمنى ربي تقول ان شاء الله. راك تشوف الجبال اللي راهم من هيك مقابلينك. ناس طلعوا معاهم راك تشوف لا بونت كومون لي ريد. وبناو وطلعوا سير دو تاع ميل لي ماتيريو باش بناو هذه الديور هذه. والحمد لله سي ديفوني ان باتريمون Classé à l'UNESCO. Classé à l'UNESCO. Masha'Allah. Voilà. Voilà, donc il faut savoir que Ghardaïa est classé patrimoine universel culturel et Voilà. يعطيكم الصحة. باي باي. وتهلا في روحكم وتحية الجزائر.